ڪڏهن ڦولن ۾ ٽڙنداسين، ڪڏهن ڦولن ۾ ٽڙنداسين، ڪڏهن ته ملنداسين، ڪڏهن ته ملنداسين هو. مان تنهنجي ڪري پڇڻ آيس، نه ته. سمجهان ٿي حاجران، بابي توکي رنجايو آ نه؟ تون نه به پڇڙ اچي ها نه ته مان ڏک نه ڪيان ها. سهڻي، مون کي ته تنهنجي سر ڏي ڏسڻو آ نه. جائي ٿي چوين. هو گهر ۾ ڪونهي ڇا؟ انهيء حال ۾ به اوطاق تي ويو آ. اوطاق کان سوا آرام نه ايندس. حسن آيو آ نه؟ ها، ناراض ٿي ويو. ڇو؟ سمجهي ٿو مان راضي آهيان. ڇا ۾؟ مائٽيء ۾. ڪنهن سان؟ توهان سان، ٻيو وري ڪنهن سان؟ ڪنهن برغلايو هوندس؟ نه، ڪورٽ ۾ شادي ڪرڻ کان انڪار ڪيو. ڪورٽ ۾؟ ها. چريو ٿيو آ ڇا؟ چرين کي سڱ ٿيندا آهن اڃا. خير آ، دل تي نه وٺ، سمجهي ويندو. هاڻي ته مڇرجي ويو آ، دلدار تي به. اهو ته ميهار مڇريل ٿس. ميهار ته ٻڌجي ويو آ نه. ڇا؟ ميهار ٻڌجي ويو آ؟ سچ ٿي چوين حاجره؟ ڪوڙ سو به ادي ميهار لاء هڻندس. هاڻي ميهار جو ڇا ٿيندو حاجره؟ ضمانت ٿيندس. تون سنڀال پنهنجو پاڻ کي. حاجره. سنڀال چري. الله سائين حياتي ڏيس. جيل ۾ آهي. نڪري ايندو. لڙ ۽ ڌڙ جا ٻه ڏينهن هوندا آهن. حوصلو رک، نه رو ايترو. محبت، محبت. ڇا ٿيو؟ اڄ تنهنجو وارو هو نه پاڻيء جو؟ ها، پاڻي ٻنيء ۾ ڇوڙي ماني کائڻ آيو هوس. هينئر اوڏانهن ته وڃان پيو. هو دلدار آهي نه، ان. ڇا ڪيو آ ان؟ ڳنڍي کي ونڌڪ ڪري ڇڏيو. ڇو؟ چئي پيو، وارو منهنجو آ، پاڻي مان لاهيندس. ڇو؟ مٿو ڦريو اٿس ڇا؟ سو وڃي پڇينس، ميهار کان پوء توهان کي ماڪوڙا به ماري ويندا. الائي ڪيئن ٿا ماڪوڙا مارين، دلدار جي اها جرئت! وڃ ٿي وڃ ونڌڪ يا ڪرينس ونڌڪ، ٻنهي ۾ فائدو پنهنجو. توکي خبر به آهي ته اسان جو انهن سان تڪرار پيو هلي، تڏهن به تون اوڏانهن وڃي نڪتي آهين؟ ها ساڻ وئي هيس هن بي نصيبا جو ميهار تي ڪڏي پئي، هاڻ ڇڏائيس. عمر قيد اچي ويندس، ڪوڙي ڄاڻي ڪم ٺاهڻ نه ڪي ڊاهڻ، ها. جن به ٽيپ نه اچيس يا ڪو ڦاهي چڙهي، اسان جو ڇا؟ اسان ڇو وڃون انهن جي در؟ پاڻ ڪونه وئي هئينء، مون کي ٿي روڪين؟ مان وئي هيس انهن کي ڌمڪائڻ. مان وري هنن کي ساڙڻ وئي هيس، اهو مينهن جو واڙيو پيو اٿن. انهن کي ڄڻ خبر ناهي جو تون انهن کي ساڙڻ لاء ٻڌائڻ وئي هئين. منهنجي چوڻ سان ٽانڊا ايندن، ٽانڊا. ائين نٿي چوين ته ڦيرو ڏيڻ کان اهو گهر به رهيل هو ته اتي به ڦيرو ڏئي آئي آهين. ڀلا تون منهنجي وڏي آهين ڇا جو مون کي روڪين ٿي؟ منهنجي مرضي، تون ڪير ٿيندينء ڪاوڙجڻ واري؟ ڪوڙيء کي ٿي روڪي، ڪوڙي ڄاڻي ڪم ٺاهڻ نه ڪي ڊاهڻ، ها. خبردار! دلدار مڙس ٿجانء! هليو آ، ڀاڙيو ٿو سمجهين؟ متان محبت متان. تڪڙ نه ڪر محبت، تڪڙ نه ڪر. ڇڏ مون کي، پاڻي جو وارو منهنجو ۽ پاڻي هي ٿو لاهي. هاڻي هاڻي ٻڌ ٻڌ، گهڻي ٽر ٽر نه ڪر. پاڻي ٽٽي ويو هو، مان نه لٿو آ پاڻي، مان ٽٽل پاڻي ٻڌو آ. وڃ دلدار. ڇڏ، اچ عمر بدر، ڀاء ناهي، هل. وٺي هل، وٺي هل کي. ٽر ٽر ٿو ڪري کڻي منهنجي. ڀت ڏسيس. ڇو آيو آهين؟ منهنجو باغ موٽائي ڏي. باغ؟ باغ 50 لک عيوض ورتو ٿي مانء. 50 لک؟ دستاويز آ مون وٽ، تنهنجي صحيح آ. مان اڻ پڙهيل، مان صحيح ڪئي هئي، مون کي ڪنهن ڏنا 50 لک؟ مان ڏنا، ڪنهن ڏنا؟ تنهنجي آڱوٺي جو نشان آ. پر توکي خبر ناهي لکت جي منصور؟ سڄي خبر آ. منهنجي ۽ نواز جي شاهدن ۾ صحيح آ. هاڻي اچي ته ڪيانس ونڌڪ. هلو، 50 لک باغ جي قبضي ڇڏائڻ جو خرچ ۽ ڀاء جو قتل ڀري ڏي، باغ کڻ. باغ ڇڏائڻ جو خرچ؟ محبت ۽ ثناء الله وارن ونڊ ورتو آ. ونڊ؟ وڃي انهن کان پڇ. باقي رهيو اغوا جو ڪيس، اهو پلاند علحده رهيل آ. ڀلي ڪورٽ ۾ ثابت ڪر. نه ٿيو ته تون مان ٻئي هت آهيون. فوٽو گم ڪر ته ڦاڙي نه ڇڏيان اهو فوٽو. اڙي وڃ، ڏسين ڇا ٿو؟ ڪيائين نه ونڌڪ وڻ تي ڦوسڙي. منشي، بچو ته آهين نه؟ تنهنجي ڇا منشا آهي ته رب سان وڃي پرچاهان ڇا؟ يار خدا نه ڪري، تون ته ڳوٺ جي سونهن آهين. ڀوڳ ٿو ڪيان ڦتو، ڪڏهن نڪتو آهين؟ رئيس سان ملڻ آهي رئيس؟ نه يار، رئيس تي ڏکيو وقت اچي ويو آهي ڦتو. پناهه، بد دعا ته نه ڏينس يار. ڏک مان ٿو چوان. ڇا ٿيو آهي؟ ايف I R ڪٽجي وئي آهي. ضمانت لاء پريشان آهي. رئيس آڏو ضمانت ڪهڙي ڳالهه آ منهنجي؟ خون آهي فتو، خون. قانوني ڪم ڪڏهن ڪڏهن منجهائي وجهندا آهن. اسان ته نڌڙڪا ٿي وينداسين منشي. نه نه فتو، اهو پٽڻو نه ڏي. رئيس ضرور ڪو بلو ڪري وٺندو. پوء اهو امير اڇل ئي نه سهندو. سامهون اچي ته ڪڍانس ٽائر ڏيانس ٽانڊا. هيڪر ته اسان جا ٽائر نڪري ويا منشي. ڇو؟ صالح سوڙهو ڪيو اٿئي ڇا؟ دعا کپي. صالح سوڙهو ڪندو. صالح پاڻ سوڙهو آ. ها؟ باقي ڦتو ته ڦڏو، نه ته جڏي جو جڏو. رئيس وٽ فيصلو واريو اٿس. خدا ڪري ته رئيس جلدي اچي. اچي ويندو ڦتو. جيڪڏهن سالو وري به ڦڏو ڪري نه ته ان جي مان پڄڻ جوڳو آهيان. ڪڍانس ٽائر ڏيانس ٽانڊا. ادا محمد ڪاڏي ويو؟ ويو هوس پاڻي جي واري تي. دلدار پاڻي ٽوڙي پيو ويو. ڇا لاء ته؟ بس پهتومانس. جهيڙو ٿيو هو ڇا؟ نه ٽري ويو، وچ ۾ امين اچي ويو، نه ته ڪيانس ها پورو. ادا هيڪر ادي ميار جي به ڪر. جيل ويو آ ته جاچ ئي نه لڌي اٿئونس. ها ابا، ميهار جي ڪيو. ميهار کان سوا اوندهه آ. ميهار نه هوندو ته گدڙ شينهن ٿي گرجندو. اما، اسان ساڳي ٿڃ پيتي آ. ادو برابر ٻي شيء آ. اسان ڪجهه ناهيون، پر ٿڃ ته ساڳي پيتي اٿئون يا نه؟ بيشڪ بابا بيشڪ، پر هر ڪا ٻڪري پنهنجي پائي ٽنگجي. ماء ڄڻيندي پٽ، ڀاڳ نه ڏيندي ونڊ. امان صحيح ٿي چئي ادا، ادي ميهار جو نه ملهه نه مقدار. همت، حشمت ۽ ڏيا ۽ بهادري ۾ مون کي ٻيو ڪوئي نه ٿو سجهي. مالڪي به ڪندؤس يا رڳي ساراهه ڪندؤس؟ مان وڃان ٿو امان وڪيل سان ملڻ. پئسا؟ پائي به ڪونهي ڪا. پوء ڪيئن وڪيل سان ملڻ ويندين؟ ووڻن جي ڪچي ٻول ڪندس. ووڻ لٿا ته ڏيندس. ڪچي ٻول ۾ نقصان نه ٿيندو؟ ٿيڻ ڏيس، ادي کان مٿي ناهي. چڱو، مان هاڻي هلان ٿو. ابا الله مددگار ٿئي، ستت موٽجانء. ها امان، چڱو الله واهي.